السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته گل پلازا سانحي تي ڪجهه پارٽيون سياست پيون ڪن، ڇا ڪراچي کي وفاق حوالي ڪرڻ سان اهڙا واقعا نه ٿيندا؟ اهي پارٽيون سنڌ حڪومت مٿان تنقيد پيون ڪن جن جا پنهنجا هٿ رت سان رڱيل آهن. اوهان بولٽن مارڪيٽ ساڙي، بلديا فيڪٽري ۾ پورهيتن کي جيئرو ساڙي ماريو، 12 مئي تي هٿين خالي ماڻهن مٿان گوليون وسائي رت جي هولي کيڏي. ارڙهين ترميم جي خاتمي جو مطالبو احمقاڻو آهي. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي شرجيل انعام ميمڻ وڌيڪ چيو ته گل پلازا واقعي کي دردناڪ ۽ افسوسناڪ سمجهون ٿا. واقعي بعد سنڌ بروقت امدادي ڪارروايون شروع ڪيون، لاشن جي سڃاڻپ جو عمل جاري آهي. واقعي ۾ ڪا به ڪوتاهي ثابت ٿي ته حڪومت ضرور ايڪشن وٺندي. متاثرن کي اڪيلو نه ڇڏينداسين. ايم ڪيو ايم جي لاشن تي سياست، ڪراچي کي وفاق جي حوالي ڪرڻ جو مطالبو ڪري ڇڏيو. وفاقي وزير ۽ ايم ڪيو ايم اڳواڻ مصطفيٰ ڪمال چيو آهي ته پي پي حڪومت ڪراچي ۾ رهندڙ ماڻهن جي نسل ڪشي ڪري پئي، رياست اسان کي ڪهڙن ماڻهن جي حوالي ڪري ڇڏيو آهي، ڪيسيتائين رت ڏينداسين ۽ ڪيترا حادثا برداشت ڪنداسين. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي مصطفيٰ ڪمال وڌيڪ چيو آهي ته بس گهڻو ٿيو، ڪراچي کي وفاق جو حصو بڻائي وڃي، آئين تحت ائين ڪري سگهجي ٿو، وفاق مداخلت ڪري، ڪراچي هاڻي اهڙي ايڊمنسٽريشن وٽ نه رهڻ گهرجي. گل پلازا ۾ ريسڪيو ۽ سرچ آپريشن اڄ ڇهين ڏينهن به جاري، عمارت جي ڪريل حصي جي ملبي هيٺان وڌيڪ لاش ملڻ جو امڪان. گل پلازا جي چوطرف پوليس ۽ رينجرز جي وڏي نفري مقرر، رڳو گم ٿيل ماڻهن جي وارثن ۽ لاڳاپيل عملدارن کي اندر اچڻ جي اجازت. ڊي سي ڏکڻ جاويد نبي کوسو جو چوڻ آهي ته گل پلازا سانحي ۾ 55 کان 60 ماڻهن جا لاش مليا آهن، 14 ڄڻن جي سڃاڻپ ٿي آهي، اٺن جي سڃاڻپ ڊي اين اي ذريعي ڪئي وئي آهي، 48 لاشن جو پوسٽ مارٽم مڪمل ڪيو ويو آهي، 86 ڄڻا اڃا لاپتا آهن. ميڊيا سان ڳالهائيندي ڊي سي ڏکڻ وڌيڪ چيو آهي ته ريسڪيو آپريشن ختم ٿيڻ بابت ٽائيم فريم نٿو ڏئي سگهجي، پوليس مختلف رخن کان جاچ ڪري پئي، باهه لڳڻ جو ڪارڻ معلوم ڪيو پيو وڃي. وزيراعظم جي صلاحڪار ۽ نواز ليگ اڳواڻ راڻا ثناء الله چيو آهي ته اتفاق راء سان ارڙهين ترميم ۾ بهتري آڻي سگهجي ٿي. ارڙهين ترميم بابت اسان جو موقف آهي ته ان تي ڳالهه ٻولهه ٿيڻ گهرجي. ميڊيا سان ڳالهائيندي راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته خواجا آصف اسيمبلي ۾ ذاتي راء ڏني، نويد قمر پنهنجو دليل ڏنو، ان جي ڳالهه وزن رکي ٿي، گل پلازا ۾ اضافي فلورز جي منظوري ڪنهن ۽ ڪڏهن ڏني، احتساب ٿيڻ گهرجي. Governor K P K Faisal Karim Kundi چيو آهي ته گل پلازا واقعو افسوسناڪ آهي، ان تي سياست نه ڪرڻ گهرجي، سنڌ حڪومت واضح ڪري چڪي آهي ته واقعي تي جي آء ٽي جوڙي ويندي. سنڌ حڪومت تي تنقيد ڪندڙ پاڻ ٻڌائين ته انهن ڇا ڪيو آهي. ميڊيا سان ڳالهائيندي فيصل ڪريم ڪنڊي وڌيڪ چيو آهي ته وفاق اسان جي صوبي سان زيادتي بند ڪري، صوبن ۾ ويڇن بدران آسانيون پيدا ڪيون وڃن. اٽي جي معاملي تي وزيراعظم سان ڳالهائيندس. راولپنڊي جي 130 هين وڏين عمارتن مان صرف هڪ محفوظ هجڻ جو انڪشاف، 151 عمارتن ۾ فائر سيفٽي اوزار، هنگامي رستا ۽ دونهون ڪڍڻ جو نظام ناهي. انتظاميا پاران صرف هوٽل جي هڪ عمارت کي محفوظ قرار ڏنو ويو. فائر سيفٽي مڪينزم نه هجڻ تي ڪمرشل عمارتن جي مالڪن کي نوٽيس جاري. انتظاميا جو چوڻ آهي ته 28 فيبروري بعد فائر سيفٽي سسٽم کان محروم عمارتن کي سيل ڪيو ويندو. سنڌ جي مختلف علائقن ۾ ڪٿي هلڪي ۽ ڪٿي تيز برسات، دادو، پان سيد آباد، سيوهڻ، نوشهروفيروز ۽ موري ۾ وسڪارو، ڪنڊيارو، جوهي، شاهپور جهانيان، محبت ديرو، پڊعيدن، توڙ، قبو سعيد خان، پارس ڏنو ماڇي، مشائق ۽ ٻين علائقن ۾ برسات، ڪراچي، حيدرآباد، سکر، ميرپورخاص ۽ ٻين علائقن ۾ به اڄ وسڪاري جي اڳڪٿي ٿي. ٿڌ جي لهر ۾ اضافو، بلوچستان ۽ خيبر پختونخواهه جي مختلف علائقن ۾ برسات ۽ برفباري. چوٽياري ۾ ناري سان زيادتي ۽ تشدد جو وڏيري جي پٽ مٿان ڪيس داخل، گرفتاري لاء ڇاپا. متاثر ناري شير بانو جي فرياد تي داخل ڪيل ڪيس ۾ جوابدار وزير راڄڙ نامزد، متاثر ناري جو چوڻ آهي ته وزير راڄڙ سان تعلق هو، بعد ۾ ناراضگي ٿي. جوابدار گهر مان اغوا ڪري بليڊ جا ڇير ڏئي زخمي ڪيو. پوليس موجب جوابدار جي گرفتاري لاء ڇاپا هنيا پيا وڃن. ليڊيز پوليس سان گڏ ڳوٺ تي چڙهائي ڪري سرچ آپريشن ڪيو ويو آهي.